Yeah.
صف انبیاء کو کی طلب جس کی صف انبیاء کو وہ نبی آج تجھ کو ملا ہے کی طلب جس کی صف انبیاء کو وہ نبی آج تجھ کو ملا ہے اور سر سے پیروں تلک مصطفیٰ کو بے مثل ہے بنایا خدا نے سر سے پیروں تلک مصطفیٰ کو سر سے پیروں تلک مصطفیٰ کو بے مثل ان کے پیروں کے تومن سے یارو یہ جہاں جگمگا ہوا ہے ان کے پیروں کے تومن سے یارو یہ جہاں جگمگا بے مثل ہے بنایا خدا نے سر سے پیروں تلک مصطفیٰ کو بے مثل ہے بنایا خدا نے سر سے ان کے پیروں کے تومن سے یارو ان کے پیروں کے تومن سے یارو یہ جہاں جگمگایا ہوا ہے ان کے پیروں کے تومن سے یارو یہ جہاں جگمگایا ہوا شان کیا ہوگی اس بے مثل کی اس کی عظمت پہ جائے نہ کوئی شان کیا ہوگی اس بے مثل کی شان کیا ہوگی اس بے مثل کی ارے تاجداروں سے بڑھ کر ہے وہ بھی چودھری مصطفیٰ کا گدا ہے تاجداروں سے بڑھ کر ہے وہ بھی چودھری مصطفیٰ کا گدا خوشیاں مناؤ گنہگار آج خوشیاں
خوشیاں بناؤ. آیا شافی روز جزا ہے گناہ کا راج خوشیاں بناؤ. آیا شافی روز. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دوستو ساڈا میرا جڑا مشن ہے بڑا مختلف ہے. شاید تمہیں علم نہیں ہے بیسیکلی میں بڑا لاڈ آدمی ہوں. میں کوئی کسی چیز کی کمی نہیں ہے نہ کوئی دنیاوی نہ دینی کروڑا پتی ہوں میں اللہ کا بڑا کرم. ایک چیز ہے جیڑی لبن ٹریا ہوئے وہ لبتا پھر کی ہے سرکار کا پیار. سبحان اللہ. چار پانچ سو کلو میٹر تے آئے ہیں اپنا کام کیتی جاندا ہے تے ساڈے سارے دی تصویر بنا کے اندر فٹ کیتی جاندا ہے لیکن میں اپنا کیمرا چلایا ہے. میں سارے نوں اپنی اکھاں وچ بسا کے لے جانا جا کے سرکار دی بارگاہ قدموں وچ بیٹھ کے کہنا الصلوۃ والسلام علیک یا سبحان اللہ سبحان اللہ الصلوۃ والسلام علیک یا حبیب اللہ الصلوۃ والسلام علیک محمد رسول اللہ السلام علیکم یا سیدنا ابو بکر صدیق خلیفہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم السلام علیکم سیدنا عمر بن خطاب خلیفہ ثانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری طرف میرے ماں باپ بہن بھائی دوست احباب سنگین طرف سلام قبول منظور فرماؤ. سبحان اللہ. او خان صاحب نے کہا لیا دے جیڑی محفل ہوئی انہاں سارے دی طرف میں سلام قبول منظور فرماؤ. سبحان اللہ. خوش بختی تہاڈی اس تو پتہ نہیں کیڑا سبب لگ گیا کہ سائیاں نوں مینوں تہاڈے پنڈ بھیج دتا. لاہوروں سانوں کدے ویل نہیں ملنا سارا دن محفلاں تے لگے رہنے ہیں لیکن پتہ نہیں کسے دی کیڑی کوئی چنگی گل ہے جنہیں مینوں لو لیا اتھے مینوں کھجلیا لیا دے وچ. کوئی تو ایسا شخص ہے جن کی پکار سرکار دی بارگاہ وچ چلی گئی. سبحان اللہ سبحان اللہ. جدوں کوئی بندہ ایتھے بیٹھا ہے میں تھانوں کہندا نا فلانے بندے نے تھانوں سلام کیا ہے ایک دن دو دن تین دن چار دن پانچ دن میری پنجابی کی سمجھ آندی جی وہ جسے سلام دیندا ہے نا تے جن دے کول سلام آندا انہاں دا جی کردا بندے نوں تاں ویکھا جڑا روز مینوں سلام دے. سبحان اللہ. اس بندے نوں تاں ویکھاں جڑا مینوں روز سلام دے. اسی طرح جس ویلے سرکار کی بارگاہ دے وچ اسی سلام عرض کرنے ہیں نا سرکار دا دل کرتا انہاں دے نام نوں میں وی تاں ویکھا جڑا. سبحان اللہ سبحان اللہ. خوش بخت اس واسطے میں کہہ رہے ہیں کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں جس نے سلام پیش کیتا جاتا ہے تے آپ واپسی جواب دیں دے ہیں. تمام علماء متفق نے کہ آپ بندے دا نام بندے دے پیو دا نام بندے دے دادے دا نام لے کے جواب دیں دے ہیں. کی جواب دیں دے ہیں؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام تہاڈے تے سلامتی ہوئے. وبرکات اللہ اللہ دیا رحمت ہوں. وبرکات اللہ دیا تے برکت نازل ہوں. یہ دعا کون کر رہے ہیں؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم واپسی دعا دے رہے ہیں. کنہاں کنہاں دا سلام میں سرکار دی بارگاہ وچ پیش کرنا. ہوں تسی یہ اندازہ لاؤ کہ کنہاں لوکاں واسطے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دعا فرمانا انہاں بارے تہاڈا کی خیال. مولا کریم نے اپنے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی دعا نو رد کیتا ہے؟ نہیں. میرا بھی یہ مشن ہے کہ میں اتھوں تہاڈے پیار بھرے چہرے لے جاواں
اپنی اکھاں دے وچ انہاں دی سی ڈی بنا لواں تے سرکار دے زور نوں وجاواں تو صلوات و سلام لے کے یا رسول اللہ یا رسول اللہ لیا گیا تھا انہاں دی طرف سلام سبحان اللہ اثر نوں جاواں تے کہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی طرف سلام سلام منظور فرمایا اشارہ نوں جاواں تے کہاں یا رسول اللہ انہاں دی طرف سلام قول منظور فرمایا سبحان اللہ سبحان اللہ جدی تے آواز مارن گے نا جنہاں دا سلام ہوندن اللہ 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 بڑے خوش بخت تو سبب پیدا ہونے نے جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگ پیار کرتے ہیں انہوں نے اللہ پاک نے سبب ایسے بنا دینا بخشش کا راستہ بنا دینا ہے انہوں نے اٹیچ کر دینا اپنے پیاروں کے نال محبت کرنے والے کے نال غلاموں کو غلاموں کے نال اٹیچ کر دینا ہے کہ انہوں واسطے دعا کرنا انہوں واسطے دعا کرنا میں خوش بخت اس تو ہاں تھوڑا نام لے کے کام میں اپنے سوال دیا رہنا جدو کوئی ڈاکیا ہوں جدو کوئی مراسی ہوں وہ جسے ڈاک دینا تنخواہ تو ملتی ہے نا میں جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاما دی ڈاک پہچانی کریما نے کرم تو پھر میرے تے بھی فرمایا سبحان اللہ